موضوع انشا: قایناتا کیست؟ قایناتا انسانی است آرام، خونسرد، تحت کنترل قاینانه می‌باشد. الله ائله‌مه‌سین، اگر به گلین رو بدهد، قاینانه او را می‌برد و او را گؤز آغارتماسی می‌دهد. قایناتا در ایران یکی از مظلوم‌ترین افراد جامعه می‌باشد. قایناتا سلاحی است سرپر، بدون خان، بدون عقب‌نشینی. طول عقبهٔ آتش آن تحت کنترل قاینانه می‌باشد. همیشه قدیمدن دئییبلر: «گلین قایناتانی چوخ ایستر.» ایشدن گلندن سونرا جورابین چیخاردیب، آیاغین یویوب و قایناتا در آرامش کامل به او انعام می‌دهد. اما اگر قاینانا ببیند، قایناتا را تحریم و زیر دانلاق له می‌کند. قایناتا همیشه میدان توپو کیمی قاینانه و گلین آراسیندا شوتلانیر. الله قایناتالارا صبر وئرسین. بو اولدو منیم انشام، خوش اولسون منیم اوستام.